تناي حنصاص زبحال زلو وزي منغستكم زيبلنا يزفلت حصير معات ورقنا تغحغح عدنا انجرا نالنا كنموت أسفاري مهور يلن تግራይ أي ولدتي تግራይ مهور ليك يبلال نحنا انجرا نالنا كنموت كندي ترولينات ناتو أين باوي دقنا مساكم نحنا على خور ناتكم خلب ناتكم لو ممكن مساكم يكون نسج غابي هرلو نزو تግራይ ላይ ተሆነ ታخذ እንጀራ ናለን እንጀራ ሰይልኩም ይሁን ትትጉሕጉሕዎ ዘለኹም ወርቀ ጸማማት ዲኹም ገርኩም ሞር የለ ንስሓትም ሞራል አሳዛኒ ካብ ትግራይ ምፍጣር አጽል ወገንካ ክመውት ወገንካ ክብደል ቀሲኑ ተሓድር ሰለዲ ንሶም ግን አይክድሹም ያ ኩርሲያ ሒዘም ኣለው ከም አይሎም ዝነብሩ አይኾኑ ክሳው ግዚኦም ይብልዑ አለዚያ ግን ህዝብ ትግራይ ከምዚ እናተሳቀየ ከምዚ እናበቀየ አሳዛኒ ዓለም አሕፋሪ ዝይዶ ነዚ ሙተክለኩም ተዘርግሑ ኮይ ሃያል አንድ ምስታይ ለሰአናነታት ይናርኢናዩ ወገንኻ እንኮን ከሎ ሞት ለይሕሺ ታይዲዩ ሞት ኮይ ትርኢ ትሰምዕ ድቅስ እዩ ወገንኻ እናተሳቀየ ከመይ ገርካ ትቀስል እቲ ናይ ሕንፃፅ ዝበሃል ዘሎ وزي منغستكم زيبلنا يزفلت حصير معات ورقنا تغحغح عدنا انجرا نالنا كنموت أسفاري مهور يلن تግራይ أي ولدتي تግራይ مهور ليك يبلال نحنا انجرا نالنا كنموت كندي ترولينات ناتو أين باوي دقنا مساكم نحنا على خور ناتكم خلب ناتكم لو ممكن مساكم يكون نسج غابي هرلو نزو تግራይ ላይ ተሆነ ታخذ እንጀራ ናለን እንጀራ ሰይልኩም ይሁን ትትጉሕጉሕዎ ዘለኹም ወርቀ ጸማማት ዲኹም ገርኩም ሞር የለ ንስሓትም ሞራል አሳዛኒ ካብ ትግራይ ምፍጣር አጽል ወገንካ ክመውት ወገንካ ክብደል ቀሲኑ ተሓድር ሰለዲ ንሶም ግን አይክድሹም ያ ኩርሲያ ሒዘም ኣለው ከም አይሎም ዝነብሩ አይኾኑ ክሳው ግዚኦም ይብልዑ አለዚያ ግን ህዝብ ትግራይ ከምዚ እናተሳቀየ ከምዚ እናበቀየ አሳዛኒ ዓለም አሕፋሪ ዝይዶ ነዚ ሙተክለኩም ተዘርግሑ ኮይ ሃያል አንድ ምስታይ ለሰአናነታት ይናርኢናዩ ወገንኻ እንኮን ከሎ ሞት ለይሕሺ ታይዲዩ ሞት ኮይ ትርኢ ትሰምዕ ድቅስ እዩ ወገንኻ እናተሳቀየ ከመይ ገርካ ትቀስል እቲ ናይ ሕንፃፅ ዝበሃል ዘሎ وزي منغستكم زيبلنا يزفلت حصير معات ورقنا تغحغح عدنا انجرا نالنا كنموت أسفاري مهور يلن تግራይ أي ولدتي تግራይ مهور ليك يبلال نحنا انجرا نالنا كنموت كندي ترولينات ناتو أين باوي دقنا مساكم نحنا على خور ناتكم خلب ناتكم لو ممكن مساكم يكون نسج غابي هرلو نزو تግራይ ላይ ተሆነ ታخذ እንጀራ ናለን እንጀራ ሰይልኩም ይሁን ትትጉሕጉሕዎ ዘለኹም ወርቀ ጸማማት ዲኹም ገርኩም ሞር የለ ንስሓትም ሞራል አሳዛኒ ካብ ትግራይ ምፍጣር አጽል ወገንካ ክመውት ወገንካ ክብደል ቀሲኑ ተሓድር ሰለዲ ንሶም ግን አይክድሹም ያ ኩርሲያ ሒዘም ኣለው ከም አይሎም ዝነብሩ አይኾኑ ክሳው ግዚኦም ይብልዑ አለዚያ ግን ህዝብ ትግራይ ከምዚ እናተሳቀየ ከምዚ እናበቀየ አሳዛኒ ዓለም አሕፋሪ ዝይዶ ነዚ ሙተክለኩም ተዘርግሑ ኮይ ሃያል አንድ ምስታይ ለሰአናነታት ይናርኢናዩ ወገንኻ እንኮን ከሎ ሞት ለይሕሺ ታይዲዩ ሞት ኮይ ትርኢ ትሰምዕ ድቅስ እዩ ወገንኻ እናተሳቀየ ከመይ ገርካ ትቀስል ዓዲ ትባላሽ የለ ዋና የብላይ መንግስት የብላይ ገንዘብኩም አካውንት ናይት ድኻ ገርኩም ትሰድዎ አይትሰድዎን ገንዘብኩም ሓዙ አና ይበጽሕ አይንፈልጡ መሸቀጥ ይኮንና ንሕና ለሓመመ ገንዘብ ተልኩም ኣብ ጎድፍ ደውሪው ሓዙ ገንዘብኩም አለዚያ ሙጽይኹም አካውንት ናትና ገርኩም
كاو باكاونت سددو نافت دخ بكا زي آياتا لدخات وصح على ذاك النزاو نحوكم نحنا بتميت النموت لنا صدوا دي لكم نقول تسقرات صدوا لكم مهارات إثيوبيا صدوا لكم كندي غنزويو كندي دولاري أو تكراي زلو إنه على هندي هافتامات غنزو من خدانا من يموصلو محلف يلا نعنا إدنا هونا وسيدهم كشط ودي إذا ما هزو تكراي كولا قاسيو لو هايو يمسجن وهابي توزي زلون وهابي كن محلف يلا نايدنا هونا مرض أبيلهم وتتعي أكوا يشيط تحماق إن كان قايلهم هنا يالم بهالم التالي لو ما يلنا إحنا عين فرحين هو ناي والقايت بترن موتن زي فرحنا نعاهم دقنا أنقتنا هنا مساهم يوم دقين يوني لعلي سرست 4 يوني مساهم تاعت قور لي نعي أبو صدرات تقادل توايله لخور كلنا قرنيني إحنا القي قد لقوا حكمنا يولي مدحاني تساينو شقطوا ولهم علم تسدد نسقم تشطوا عدت بلاش الله وانا يولاي منقست يا بالله غنزوكم اكاونت نايت دخا غيركم تسدوا اي تسدون غنزوكم حاجه انا يبصحي اين فلط مشقط يكوننا نحن لحامه ما غنزوت لكم او قد في دوريو حازو غنزوكم على موسيقهم اكاونت ناتنا غيركم كاو باكاونت تسدوا نافت دخا بكا زي آياتا لدخات وصحو على ذاك النزاو نحوكم نحنا بتميت النموت لنا صدوا دي لكم نقول تسقرات صدوا لكم مهارات إثيوبيا صدوا لكم كندي غنزويو كندي دولاري أو تكراي زلو إنه على هندي هافتامات غنزو من خدانا من يموصلو محلف يلا نعنا إدنا هونا وسيدهم كشط ودي إذا ما هزو تكراي كولا قاسيو لو هايو يمسجن وهابي توزي زلون وهابي كن محلف يلا نايدنا هونا مرض أبيلهم وتتعي أكوا يشيط تحماق إن كان قايلهم هنا يالم بهالم التالي لو ما يلنا إحنا عين فرحين هو ناي والقايت بترن موتن زي فرحنا نعاهم دقنا أنقتنا هنا مساهم يو دقين يوني لعلي سرست 4 يوني مساهم تاعت قور لي نعي أبو صدرات تقادل توايله لخور كلنا قرنيني إحنا القي قد لقوا حكمنا يولي مدحاني تساينو شقطوا لهم علم تسدد نسقم تشطوا عدت بلاش الله وانا يولاي منقست يا بالله غنزوكم اكاونت نايت دخا غيركم تسدوا اي تسدون غنزوكم حاجه انا يبصحي اين فلط مشقط يكوننا نحن لحامه ما غنزوت لكم او قد في دوريو حازو غنزوكم على موسيقهم اكاونت ناتنا غيركم كاو باكاونت تسدوا نافت دخا بكا زي آياتا لدخات وصحو على ذاك النزاو نحوكم نحنا بتميت النموت لنا صدوا دي لكم نقول تسقرات صدوا لكم مهارات إثيوبيا صدوا لكم كندي غنزويو كندي دولاري أو تكراي زلو إنه على هندي هافتامات غنزو من خدانا من يموصلو محلف يلا نعنا إدنا هونا وسيدهم كشط ودي إذا ما هزو تكراي كولا قاسيو لو هايو يمسجن وهابي توزي زلون وهابي كن محلف يلا نايدنا هونا مرض أبيلهم وتتعي أكوا يشيط تحماق إن كان قايلهم هنا يالم بهالم التالي لو ما يلنا إحنا عين فرحين هو ناي والقايت بترن موتن زي فرحنا نعاهم دقنا أنقتنا هنا مساهم يوم دقين يوني لعلي سرست 4 يوني مساهم تاعت قور لي نعي أبو صدرات تقادل توايله لخور كلنا قرنيني إحنا القي قد لقوا حكمنا يولي مدحاني تساينو شقطوا لهم علم تسدد نسقم تشطوا